کلی، دراہیں روشا مالا روگی، ریما روگی، شمپا روگی، جبٹا انگی، کڑی ایدا زیری، اودا برگی، اودا زیری، ایدا برگی، ما لڈ بوجان دے ما چڑا ماختو کارا کنو۔ بابو اتنی بار زرین سا کوئی طریقہ ہے سوچ ہوا۔ کٹی، یاد کلے است کٹی۔ بابو نی ہر کارے گوشتن، کار ٹھپ نہ کنو۔ ٹھیک نو جواب تو بابو کا۔ کٹگے تو ہوں مارا۔ تو بس کٹی، بابو کا اتکا، کار ہچی دن کنی، پر تو کسے، ما گوشتی نہ گرونی۔ بس نی باز بیث کٹی۔ او ہمیں پکے؟ پکے کٹی ہمیں۔ نو تا چیری دے گڑا دے بابو بار کٹی خوار کتا۔ نہ، نہ، ما چیری چیز نہ دیا۔ ہمیں ٹوکا یک کنو، بس ہمیں ٹوک نی یک کے با۔ تو بس کٹی، بابو بیٹی کنو جواب دو نی کٹی۔ سایا کتا۔ او ما گڑا واپس گا ہو۔ ہاں، تو بس کٹی۔ کار حق لے کوئی ٹوکی سی سدھا یہ جواب دو نی۔ جواب ہے کٹی، جواب ہے۔ سایا کا۔ او پکی نا؟ پکی کٹی۔ کھڑو بھی کٹی۔ من گوشت مال آگا کنے۔ بابو، مال ماری نہ رو۔ چے گوشت؟ کھڑو بھی ہوں۔ کھڑو کا۔ وہ تو لوگ ہے۔ کھڑو بھی۔ ترا رچانی وجہ چے بھاوے لگا۔ در کمال۔ جلدی کنے کرتے پیا کدے۔ جبے دے دا جنگی۔ وہ چے، تمنا چے گوشتا؟ کٹی، بابو ڈینگا زورا پشتیاں جنگا، من ترستے گو۔ تو گوشتا نا کہ ہر واجہ کتا، ہر واجہ کٹی تما رو، رو نہ مالا، ہچ حد تک کتے چی نہ رو۔ کٹی، پتہ نہ رو، مرچی رو، مرچی بابو ڈینگا زار کتی۔ او تئی چکانی منا روپیہ دے اعتبار نہ نا۔